اے گپ المی نہ انت، اے گپ المی نہ انت کہ تو دراہیں جہان ءِ چماں زیبا بہ بئے۔ اے گپ اوں المی نہ انت ہرچ مردم تئی عشق ءَ چوش منی پیما شیدا بہ بیت ءُ ترا دوست بداریت۔ تو منا دوست بئے۔ چیا دوست بئے؟ پرچا دوست بئے؟ چون دوست بئے؟ تنینگت من تئی حسن ءَ ابید دگہ ہچ گپے سرا نہ جیڑتگ ءُ جیڑگی ہم نہ انت۔ پرچا بہ جیڑاں؟ اے جیڑہ منی نہ انت۔ او بلے ہمے جیڑہ منیگ انت کہ ترا من اے گپ ءِ باور کنائینگ ءَ بے سوب بیتگاں کہ تو چہ منا دنیا ءِ ہرچ رنگ ءُ زیبائی ءَ چہ دوستر بئے۔ بلے اے ستم نہ انت کہ تو باور بہ کن ئے کہ من ترا دوست داراں۔ منی مہر ءُ دوستی تئی باوری بے وازمندگ نہ انت۔ اے ہژدری نہ انت کہ تو بزان ئے من ترا چنچو دوست داراں۔ مہر ءُ دوستی ءِ کچ ءُ کساس اگاں بیتیں، بگندئے من ترا گوشتگ ات تو چنچو دوست بئے۔ من ترا اے گپ ءَ گوشت نہ کناں کہ ہمے زمین ءُ آزمان ءِ میانجی ءَ دوری یے است، تو منا ہمینچو دوست بئے۔ پرچا من زمین ءُ آزمان ءِ دوری نہ دیستگ، بلے تئی بے بہائیں حسن ءِ زیبائی دیستگ۔ آئی ءَ گوں من ماہ، شیر ءُ پلاں گوں شبین دات نہ کناں۔ تو جہان ءِ دراہیں چیزاں چہ منی چماں زیباتر ئے۔ ترا منی پیما و درست چاراں، بلے ترا منی وڑا بگندیت کئے؟